ትግራይ ዘለኒ ክብርን ፍቅርን እንዳገለጽኩ ህዝብ ትግራይ ቀይስ ዘነበ ጸሪፍና ይዘሊፍና ይሕማቅ ተመኒልና ይትብሉ ተኮይንኩም ብትሕትና ይቅረይታ ሓተኩም ትግራዋይ እንተሊ ብግጥም ገይረ ክሕሰ ክእለ ኣነ ንመሪሕነት ኢሃደግ ንወያኔ ከማን እንበር ንህዝብ ትግራይ ኣኮታተዮም ደቂ ሓትናይ መሊኦም ኣለው ንብደገብሲ ሓውበታተይ መሊኦም ኣለውኒ ካብ ጉሎ መኻዳ ክሳብ ዕዳጋ ሓሙስ እዚ ንዓይ ይኮርዓሉ እንበር ዝሓፍረሉ ይኮነን ህዝቢ ትግራይ سمعان موت أنا زبلو نتقالاتي مو صنيل كاستوعلو صنيل كاستوعيل كأبل بستبهل أستبهلو እግዚአብሔር የርህወልካ ካፍትወሪ ዱካዘሎ ነዝዝ አረገ ሬሳ حساب ማእሲኻ ክትሓዝሎ ካብ ዝባንካ እንደውርዶ ያእኽለካ በሎ ቅጫኻ መንጢሉ ኸሊእካ ቆሎ ውላድካ ወሲዱ አቅድሚት የውዕሎ ገዲፍዎ ተመሊሱ ይብለካ በሎ ጅግና ዘቃጸላታንኪ ሸይጥዋ በኺሎ አንታ ወድ ጉሎ መኻዳ ود ميدا والوالو أنت ود وراجع عجامة أنت ود ميدا والوالو أنت قويتا قعزم عند خانير كقويتا تحلو نتنات كأجون نتس زي فلت دلو أنت ود عدوا ود خصم شراء أنت بركليلو ود العلاي تحت يدي أبو أنت بركليلو ودي تنبين عبي عدي وجرات حنطالو تزرباي مسمع عيوس إن بلو كندي لبام كندي مهورن دلو أنت أنت عشاوري كان دنت لبام سقلو نت عشاوريت كان نبرها تخلص قلو ما توعل الجرس كأتقبله تقبله تنات كرب حتات كأبوي يزلو ني تعشاوريت كان نبرها سقلو مسير تراويان حوات كخجبر الكوعلو يلكم على قيس زنبه نهزب تجراي زلن خبرن فقرن اندا جلسكو هزب تجراي قيس زنبه صريف الناي زلف الناي حماق تمني لنا يتوب لتقوينكم بتحتنا قريت حتكم نفتخاليتي زي أغرطوا نفتخاليتي نتبخ حلف كبرات حوات نحنا تسديدنا أملاخ مسجن هذا خل التسلس تقولوا وليدنا زوم كن داي تخونوا انتوا حدث قولوا نعب لنا نبلينا بالسدد مسانا تسديدهم كي تمرعوا خي مسلو 4 عامت 4 عامت سدراخ آليو أب إسرائيل كوينهم سبني ليبيا خحولو نعد خحولو كمرعو ختسكرو راح ايدهم زترفوا مناسي وحدات يكونون زي اغاليت نطبيعه ገንዘብ ሲፍ ገሮም 100,000 $200,000 ሒዞም ንኸናዳ ከይኸዱ ስድራ የአልዩ ጸኒሖም ዓልየት የአልዩ ጸኒሖም አቦኦም ዝወለደህሎም ቆልዑ አዲኦም ዝወለደቶም ቆልዑ ከሰጋግሩን ትፋሶም መሊቆም ጸኒሖም ወላቶም ኣብ ኢሮጳ ዘለው እውን በዓቅሞም ካፍታ ትወሃቦም ካርዲ እንዳዋለዱ ስድራ የአልዩኹም ዝኾኑ ርዱእ ኮይኑ ንምንታይና ባዕልና ነካብዶ ንምንታይና ኤርትራውያን ካብ ጸገም ናብ ጸገም እንዳተሰጋገርና ንኸይድ ሓቂ ንምዝራብ ጸጊምና ካብ ዓዲ ወፂና እገለ ሰጉጉና ስርዓት ሓሲምና ንብሊና ንሕና ከጥዑያት ዲና ምስ ወፃና ፍትሕ ንገብር ዲና ምስ ወፃና ናይ ብሓቂ ብሕልና ዲና ንነብር አዲስ አበባ ኮይና ክሳብ ሱዳን ክሳብ ሊብያ احواتنا ديكونا شيطنا نبلع زلنا حراي كاب عدس وصي خبرتي عكا خبيد كو انا ونكم دحر زبل كوينه اتمس وصا خانن بعل خامشيات ازي كفتح دينا بحقي ازي حدا كمو لو خلاي نابنت كاب اسرائيل سي حدا سبن كندا يخيدمو 10,000 $15,000 تسيح زمسيه تقند مأتويت إذا بزعبا مس إفريم إذا تجبرت لأنك أنا زنبرت زربايا نسام بلسال سايد رجع سريعي الله تنكل التبدحري أقدم خزارة بلنزل له نجار كبرات حوات انتهي مسلكم كفو من ناجر أدرا ماسك أمت إبلوم حرق مسل خلو حماق مزراب حدرا مقماتيو حمام زراب كأنا بعلخا ممزني خائمبر نتسب ولا حنت استاي يكونن سبكا اتوشت زلو يذهب انا تفلطيهم قصالي
كيتبأسون نبعلكم أحواتهم ولدنا قاليهم سقم كزورون خبسا قاليهم مشالخ بزورون باركا قاليهم طاف كزورون هازوميهم تبتينهم فحيلهم اتيشهم منبر قوانت سلازخونو يكونن بقوانت ايتحسبو بوراجا من محدار كطعمهم زغبرو ولدنا حقن خسر عيلهم كاب كجتنا بربوان بري قوانت سلازخونو يكونون ايتبأسو قدفو እንዳበልኩ አነ ሁሉ ጊዜ እገንሕ ነይረ እትፈልጥይኹም ኮሮና መጽኡን አጅኹም ከሐልፍዩ እግዚአብሔር መሐሪ አምላኽ እሞ ንዓና እቲ ቅጽዓት አርእዩስ ክምሕረና ይኽእል እዩ ኣይትጨነቁ ኢለውን ቅድም ሕጂ ላይፍ ገይረ ነይረ ኣብ ከምኡታት ስለ ትርኢና ኢኹም ከዓ كبرات حواتنا تقدسوا لنا يمثلني سب ندحر يقدسلك خوينيو أبرؤسن تلي خاي ويصبغ نجر ويحمق نجر بزعبة هذا حسب بخموخ خبرتها باللي بزي ناي موعوعي خفليت شمي بيمان بس أجامن شرب مبال بزح وعوعي خم بزح حلف عمتات بعبيو السخام المخانكا እግዚአብሔር ንስኻን ይኻትፈልጦ ብኾሚና ኸዓ ዓጊብና ንነብር ኣምላኽ መስገን ክብሪ ይኹነን መድሃኒ ዓለም ሕጂ እንታይ ክብለኩም ደልየ ኣነ ሓውኹም ቀሺ ዘነበ ሃይለ ኣፍታ ቅድሚ 2 ዓመት ዝነበረት ብዛዕባ ሃገረይ ዝገጠምክዋ ግጥሚ ናብ ህዝቢ ትግራይ ኣዛዚኹም ናፍቲ ዝተወለድ ኩሉ ህዝቢ ትግራይ በደይ ይኹን በቦይ ዝውለደሉ መትዓቢተይ ኣብ ዕዳጋ ዝረኽቦ بموصوبة زرخبة هزبي نهزب تقرأي كم زقبركو كم زبلكو أمسيلكم شعو سلستقابلكم له شعو خاخلو وزنين عبيقى صبيلو سلزنبرة أنا شعو ملسخة بايك علكم قدمي يقن ملسخي بلخو تفلتقوينكم أب أرقاي انترب غيره قال لكم نمنتاين أب أرقاي تخيدي لكم زخوركم نيركم قال لكم نمنتايكم تزارب لكم زخوركم نيركم اتو ززارب أنا تزتزارب كوخا تزفلطيو مس حزب تግራይ بمحدرا إنا ترخيبنا زي نفلط انبر بسقا بتولدي بعصمي بموصبو أحواتينا بفلاي كا اتوم افت وسناسن ننبر حزبي سلازي أحواتنا يوم من محدار جن أم بس تقلبا أبعد لجي حق سريع مس إرترا ثم حدر زالام بساخ أم سوراجع عقام مس ميدا والوالو حق سريعات محادر كتقرب زالام بسا تقربني سرحان سنعفه نعد قراتك قلبا يقرب جن ها هاجر كاسلز صنحه ددرت كاسلز صنحه ددوب كاسلز صنحه احواتي نمبر محدرا ساين الراخبن زين برخت حواوسو ايتدليو إلى مستزاربكو أحواتنا يتبل زبل سبات روما كومنتي أحواتنا يكونون زبل نبقنا يمرجيو نارجاي جن شو أنت إليو ما يستيو بلهم توم حزب تقرأ حونا يكونن زبلو ما يستيو زي بوليتيكا يكونن منقستات كحلفو اليوم زم حجز اللو حلفي توم تمال زنبوري اللون صباح زمصون معلتهم وديهم كحلفي حجي أفتز حلفه كونتات كأ بزح نجر إنا بزح نجر تعذيبنا إنا خبرات حوات أنا تي زصلو ويك أزقاومو زي دقفو زي فتو نتب بشم إهادق زمرح زنبره ويانا زعبللو زنبرو زتقبره كوينات نساتهم كوينات شعبي ورار شعبي أيام زبلو وفتي سقرنا زلو حواتنا نحن ورار ويانا ينانبلو زبلو خاي خاطب المالتي حجي تم إليتات سلز مرحوو تم منقست زبلو وسلا تقبر تهزبي أبداراش أكيبهم زنقرو وسلا زبل نحنا بتين ردانا تهزبي خاب خالي يرد أخون أنا جن انتهي لمسلكم حالفت وياني مريحنت وياني لقيت إيمة تخقت ما خلقو أنا عشايكمكم قدوفوتهم نعشت يقول عسي تم رحق زبالكم زيت ولدلو على موزع عبكم لوني حزب تقرايس أنا بقول مخادا ورزنتهم فلطو جونتهم فلطو حبشتهم فلطو أفراسهم فلطو
ቅድምቲ ዘረባን ሱኻ ትፈልጥይኹም ህዝቢ ጉሎም ኻዳ ፍላይ መድሃኒ ዓለም ዛላምበሳ እዞም ሕጂ መጽኦም ዘለዎ ሕዋትና ካህናት ክሳብ ዝመጽኹም ባዕልና ኢና ነርና ነግደኩምን ንባርኾን ህዝቢ ጉሎም ኻዳ ግደፍ ኣብ መርዓኻሲ ኣቀብርኻ እኳ ይትረፉ መጸበቕቲ ጉዳይ እዮም እንዳበልና ኢና ንምስክር ነርና ሕጂ እውን ደግሞ ኣለኹ ህዝቢ ደገብሲ ኸ እሞ بفولي نحنا نذكره نفلت نجار الله سالساي ورار حزبي أب عد تجديفو نحنا تمازابيلنا عداقاي تأتوني هم مسانا مداميتي يخم يلوم زخل كلو كتماتات نيروم حزب دقب سجن كيار جنزب سلزين برم 5 سنتيم قرش دالك حي أو صعدا نزا أو صعدا دالك حم حزبنا نتب كوابينا زلو كم زص نحب جره سرنا عداقا خفيتو حويسو خم زص نحم كأن فلت زيون أفتي محبر كدانا مهرتناي الجلا النزارون نمسكرون زنبرنا يتفلتي يخمين زخينات مسمس السخم هو يلكم فيسبوك قدفو نعنا مصرف حزبي بعد ما زت فايوتي فيسبوك رئيه يعني بميديا تنقني أزتف أمهور زتف أتمهاراي رئي اللخو زحقو سايكونا نحواتنا يوم حجي انتاي مسلكم كبرات حواتنا حزب تقراي ويانا خبرتو خلو حونا ويانا خدخم خلو وانا خنقورا اي قبان قدم ويانا زنبر حونت دحر ويانا دحر خالي قدمي زنبر حونتي ولدنا زصنحنا ايو ندقناون نسينا هنقد فلوم حجي ازي اتحنت نطبيعه انا قش زنبه ساعكن دو زي رد ايكونكن تاريخ كان ببي لون فتشه نتعمق كدقم يبلو ندابلنا نحالفو يزقبا حزب تقراي حاونا يخن بالكلنا شمع عقام ولدو نقوسنا عقام او راجع عقام مالتي صرفي كونن مسراسي مسحاصي نو مسم بحر نغاسي ياسو بعل دقسا سراويت كحيز كان قاطم تباهيلهم بقصرة أبجل قطم تقاطيمهم ننبعلهم ولا حوات كلوس بسلطان يرابارو نيروم يوم بسلطان يدافعوا نيروم يوم شمع قام ولدني زالم بس حليفو بسر حجيرو خط حس بحر دي خبصح نتي خبابي كورر بحر نغاس إياسو بعل دقسا خا حزبهم حيزهم أبجل قطم تقاطيمهم نيروم زسعر سعير الله دحار نحنا صنفنا اقل تصنفنا مبالا يكونن احواتيهم قن احواتيهم تزودق حزبي تستقاتل حزبي تقاتيلهم بر تاريخ حليف تفصيمو ابشحين 814 عامه مهرت زنبره ايزي بدحري موت حاص يوحنس ابمتما جرنالات تግራይ تمليسهم رأس حقوسن رأس ألولان مستقاتلون نبعلتهم رأس تدلا زبهالو خاصة شح سراويت حيزهم كاني ببلسا سجيرهم بعيبة بس يحوم يوم زيهم أحواتهم يوم أحواتنا يوم بموالدينا جن تبع السلطان كوكي بسراويت مس زوم هنا أبقعتي تأخيبهم 10 شح من أسي مقول عسبيت دخباسا وسخينهم يمصنا لو تجاري لهم كأ بعيبة قد إمام نتي أبعس نتعسرت شح سراويت زمرح زنبره كنتي باقر مدهين يبلوه وديش على هذا دميو أب إسرائيل اللي ودي يسمع عيفلت من تمابو حجي أبو تواقيهم تمدك مريت أسنفهم أب قولهم خدا مبصح تغيري يقولنا موم بيتي بدو زبهلا خيلا انتهي لنا الكيسن شعو ወደ አፄ ዮሐንስን አድእቶ ትግራይ ከተማ ሓደራ ክባር ኸልካ ኢሉ አፄ ምኒልክ አጥፊእዎ ስለዝነበረ እተን ሰበይትን ኩሉ አማዛዚነን የነልቂሰን ታሪኽ ይዚ ወለድና ዝነገሩና መጽሐፍ ዝረኸብናየ እዩ ከመ ይኹን ኮቱም ራእስ ተድላ ኢለን እዛ ክሳድኩም ዶ ኣብ ዓይባ ተቐንፂላ ኣድዒንኩም እንደይነበረ ናይ ህዝቢ ምህልላ ኣጥፊኣትኩም ዶታ ናይ ጥልመት መሓላ
ناي ودي هاس يوحنس كنتاي نبلا انتاي نبلا ناي رأس منقشا كنتاي نبلا أنت زاخوعتي تزبلواسي نمتمان اشتاي قوالا لبزبني أنت زنب ربانو قالوا لا فرافيرو فوقا موصئلا سلطان سنبي كيدان شوات أقليلا مسيومنا ألف نبلا يخيلي يزبلس هزي خال لايلنا الكيسان يبهال تنسويتي كبرات أحواتنا إذا حجي قاتي مزلون أنا كم حوخم كم إرتراو قربتكم ننبعلكم تفلاليكم جرنا الأجل سراويت حيز خيدي جرنا الأجل سراويت حيز خيدو كم تا أبرأس حقوسنا أبرأس قالوا لان زقات أمت كي تخونكم تزتريف زلو سنكل تتريف زلو وحد حزب خي تدفو حدرا زي أبيهر نبلوكم أنا جنس ألا حزب تقرأ يكون كون نتي دفيئو مساعتوي كتما صارنا خعنو خلو كتما سنعفق عنو خلو حاولتي بلو كلو مساعدو لسن أقسو من زراخب حاولت مطرا بدوزر كعنو خلو هوسبيتال بدوزر كحكخ كلو مقابر حربينياتات بدوزر غيرو خوعد كلو زرعه وسرعات بمرحنة ويانا زخده إهادقي قتم قتيمة ناب هاجر كازمص خا سلس سريح خايت صنحون اتزلك اخا تخلصو ازي بافكاش زنبس لزتباه لمبر بافكالوت باباسات كبحال كله سقيلكم هم تسمعوا حجي نتخبر حزب تግራይ ግን كنداي تولدلو خوينو ايسمعنن كنداي تفلطو خوينون ايسمعنن كنداي تخبرو خوينون ايسمعنن مس بوليتيكا يتتححزو حزبي كبوريو حزب أورومون بعلو كبريو حزب محران بعلو كبريو أفت حزب جن سرق الله ليبالله ممهر الله ورجاله بخموه نردو يقبع حزب إرتران بعلو كبريو بني هو كوين كاب تجراي ويبي عدم حرا كوين كان حزب إرترا ختصرف أي يقبع نزم حواتي حجي سفح خنبل يقبع أنا تعيق رد نجركم بعلب بفلنكينوس توم قدامي قدم 154 عامت مسنياتات زبحالو قليصهم من حزب تግራይ نحنا انس اندا تمهرنا اينا عبينا باكل كانو فلطه يبعلي يولدلون يفلطون انتاي لم مسلكم عدس لكم ابو مخدا سغاراتهم ربربتا زخدا شداونهم برخت منغدا لقعتهم من تازولدا عدس لكم ابقع طرقه اداراسهم بتاجي زطلقه حشخرهم انغش ورقه نزيهم غديفكا اندامن تعقه يلوم عدس لكم ابسرخصو نعاتهم صبا اجبو نغوال بيتهم عوسو نعاتهم طحلو نغوال بيتهم بوسو تحده ودي سابزي ادخ حوسو عدس لكم ابغلا واغيدوم تركب مسعغولا يقريتا بعلت بيتهم تركب مسدغلا صرفي كونن اسمسلت لك هافتام سلازخونت مبالي زسمع 50 يلوم زحفسو مشلا بزي غردي بزي انفچلا ابا ادنتا خنسرح نشتي غبلا زبحال حزبيو جغنا حزبيو صوم زواغا صوم حديرو قلقلن عقبن زديب حزبيو نفالالون ايكونن حق حيش ኤርትራውያኑን ኮም አይነት መግለጺ ከም ዝህልወና ርግጸኛ ሓንቲ ሩባ ፈሊሃካ ስዕሪኻ ይትፋላለኒ ኻ ብቕዓት ትዝፋላለ መሪሕነት እዩ ሕጂ ኣነ እዚ ዝፈልጥ ንህዝቢ ትግራይ ብኸምዚ ዝዕቅኖ ክንደይ ልቃውንቲ ክንደይ በዓላልቲ ክንደይ ወራዙት ክንደይ ጀጋኑ ዘለዎ ህዝቢ ምዃኑ ይፈልጥ ግን ዕድል ኣይገበርናን بحدا أتيهم بحدا خند زقصلو نبعلهم تبعيسهم حزب تفلالي نبر بفلاي دحري وعلى الجرس تقتلوا أكايدا حسين ناس لزخونه حمد دفاع أنا ستي ناس لزخونه أبزل بمنا لو جزية أصل استفسمه نزيه تزاري بأنه من حزب تجراي من تخونه أيبلوني مسيلكم من تخوين خان حزب تجراي تنبرك خماني قريتها حتى قيس ذنبه قدفون 8 مليون نحدا نشتك والعون
اندحر تقاقي أنا يقريت حتى السبي يقرأ مبالك أنا يلبى ماتيو حجق نتتسقي مزل هزبي مسترات يفترلو نتبتين داتات زل هزبي ناب عدو يملسو زي نجدا لبهير يأمر فنوتاي بالمصحف مجد بحري زي كدا سب أي فلتانيو نبحر تورد كندي وعي كندي أبورا كندي 50 كم زلو ردو نجاريو نحنا شمونت عمد أبتين دات قميتنا هنا كابتيس عن شمونتن كساب كل التشعين شدشتن مايك مسء وحجات وكا صحاي كهرم خون أوشت أنت خون كصحاي أبدأ جنت وصاخ صحاي مخاص أم كان حدر كخمزي أويز بلا زل زهزبي እግዚአብሔር መስተሮት ይፍጠረሉ ብዙ ዝሕጎስ እንተሊ ዓሻዩ ብጸገምና ህዝቢ ብብኽያት ናይ ኣደታት ዝሕጎስ ሰብ እንተልዩ ካብ ዓሻን ላዕሊ እንተዝህሉውን መተባህለ ሕጂ ፈላሊና ክንሪኦ ይግባእ ብዛዕባ ህዝቢ ትግራይ ነዚ ዝመስል መዐቀን ኣለኒ ቀይስ ዘነበ እቲ በዓል ኣበይ ፈለንኪኖስ ዝበልዎ እዚ ይመስል يوا بحنت قص بالحي زلتا لسان استعدل سبمبر أنا بخلت قص زهرم لسان ونالني خبرنا أملاق يكون እግዚአብሔር ذهبنيو مبزحتيو نطعم يزتقملو تمهاراي ስለዝኾንኩ مبزحتيو كم مهار يزدلي حجي ታነጥብና ህዝብ ትግራይ ዓጽይ ክገድፋ أنا ببعلي زبلو خاج صنيلكم سمعوني بدحريو نافتا خاليت نطبي كنحلف ازي ناتي قاليو بقطم غير زغهايه تግራዋይ እንተሊ بقطم غير خحص خله انا نمرحነት ኢሃደግ ንወያኔ ከማን እንበር ንህዝብ ትግራይ አኮታተዮም ደቅሓትነይ መሊኦም አለው ንብደገብሲ ሓውበታተይ መሊኦም ኣለውኒ ካብ ጉሎ መኻዳ حساب عዳጋ ሐሙስ እዚ ንዓይ ይخرعሉ እንበር ዝሓፍረሉ ይኮነን ህዝብ ትግራይ سمعان موت أنا زبلو نتقالاتي مو صنيل كاستوعلو صنيل كاستوعيل كأبل بستبهل أستبهلو እግዚአብሔር የርህወልካ ካፍት ወሪድ ካዘሎ ነዝዝ አረገ ሬሳ حساب ማእሲኻ ክትሓዝሎ ካብ ዝባንካ እንደውርዶ ያእኽለካ በሎ ቅጫኻ መንጢሉ ኸሊእካ ቆሎ ውላድካ ወሲዱ አቅድሚት የውዕሎ ገዲፍዎ ተመሊሱ ይብለካ በሎ جigna ዘቃጸላታንኪ ሸይጥዋ በኺሎ አንታ ወድ ጉሎ መኻዳ ወድ መይዳ ወልዋሎ አታ ወድ ወራጅ ዓጋሜ አንታ ወድ መይዳ ወልዋሎ አንታ ጎይታ ግዕዝም እንደ ኻኔርካ ጎይታ ጥሕሎ ነትናትካ ጭውነት ዘይፈልጥ ደሎ አንታ ወድ ዓድዋ ወድ خصም ሽረ አንታ ብርክሊሎ ወድ ላዕላይ ታሕታ ያዲያቦ አንታ ብርክሊሎ ወዲ ተንቤን ዓቢ ዓዲ ወጀራት ሕንጣሎ تزرباي مسمعيو صن بلو كندي لبام كندي مهور ندلو اتا انت عشاوريد كاندن تلبام سقلو نت عشاوريد كاندن نبرها تخلو سقلو ما توعل الجرس كاتقبلو تقبلو اتنات كربحاتات كا ابوي يزلو ني تعشاوريد كاندن نبرها سقلو مس ኤርትራውያን حواتك خغبرلካ ውዕሎ ይልኩም አለ ቀይስ ዘነበ ንህዝብ ትግራይ ዘለን خبرن ፍቅርን እንዳገለጽኩ ህዝብ ትግራይ ቀይስ ዘነበ ጸሪፍና ይዘልፍና ይሕማቅ ተመኒልና ይትብሉ ተኮንኩም በትሕትና ይቅረይታ ሓተኩም ናፍተኻለይቲ እዚያ ቆረጽዋ ናፍተኻለይቲ ነጥብ ክሓልፍ ክቡራት ኣሕዋት ንሕና ተሰዲድና ኣምላኽ መስገን هذا خلت تسلس تقولع وليدنا زوم كنداي تخونو انتو حدث قولع نعبل لنا نبلينا بالسدات مسانا تسديدهم كي تمرعو خي مسلو 4 عامت 4 عامت سدراخ آليو اب اسرائيل كوينوم سبني ليبيا خحولو نعد خحولو كمرعو ختسكرو طرح ايدهم زترفو مناسي وحدات ايكونون زي خاليت نطبيعه ገንዘብ ሲፍ ገሮም 100,000 $200,000 ሒዞም ንኸናዳ ኸይኸዱ ስድራ የአልዩ ጸኒሖም ዓልየት የአልዩ ጸኒሖም አቦኦም ዝወለደህሎም ቆልዑ አዲኦም ዝወለደቶም ቆልዑ ከሰጋግሩን ትፋሶም መሊቆም ጸኒሖም ወላቶም ኣብ ኢሮጳ ዘለው እውን በዓቅሞም ካፍታ ትወሃቦም ካርዲ
እንዳዋለዱ ስድራይ አሊኹም ዝኾኑ ርዱእ ኮይኑ ንምንታይ ኢና ባዕልና ነካብዶ ንምንታይ ኢና ኤርትራውያን ካብ ፀገም ናብ ፀገም እንዳተሰጋገርና ንኸይድ ሓቂ ንምዝራብ ፀጊምና ካብ ዓዲ ወፂና እገለ ሰጉጉና ስርዓት ሓሲምና ንብል ኢና ንሕና ኸጥዑያት ዲና ምስ ወፃእና ኸ ፍትሒ ንገብር ዲና ምስ ወፃእና ኸ ናይ ብሓቂ ብሕልና ዲና ንነብር አዲስ አበባ ኮይና ክሳብ ሱዳን ክሳብ ሊብያ እሕዋትና ደይኮንና ሸይጥና ንበልዕ ዘለና ሕራይ ካብ ዓዲስ ወፂእኻ በርቲዕካ ከቢድ እኳ ኣነ እውን ከምኡ እንድሕር ዝብል ኮይነ እቲ ምስ ወፃእኻ ነንባዕልኻ ምሽያጥ እዚ ከፍትሒ ዲ ናይ ብሓቂ እዚ ሓደ ከምኡ ኣሎ ካልኣይ ንኣብነት ካብ እስራኤል ሲ ሓደ ሰብ ንካናዳ ይኸይድ እሞ 10,000 $15,000 ተንትሕጋግ ዝሃብዎ ሒዙ ክኸይድ ይኽእል እዩ ክመስል ንቡር ክፍትን ከዓ ስለ ዘለዎ ንኡጋንዳ ወይ ንአዲስ አበባ ጓል ይሓትት ጓል ምስ ተረኽበት ከዓ ኣቦኡ ሕራይ ወታደር ኸውን ኣይፍቀዶን ኣይወፅእን መብዛሕትኦም ከምኡ ንርኢ ኣለና እንተ ሽማግለ ተዘይኮይንካ ኣዲኡን ሓማቱን ከምፅእ እውን ይግደድ ክንደይ ወፃኢታት እዩ ዝግበር ናብኡ ምስ መፁ ንአዲስ አበባ ናይ ኡጋንዳ ክሳዕ ክንድኡ ሰፊሕ መረረ ይሰምዕኔ ንአዲስ አበባ ምስ መፀ እቲ 15 ዓመት ኣብ እስራኤል ላሕ ዝበለ ስድራ ከኣሊ ነታ ቆልዓ ምስ መሓዙታ ናፍቲን ከብል ሕሱም ከይበሃል ጠማዕ ከይበሃል ዝገብሮ ወፃኢታት ኣሎ ንሱ ድሓን ባዕልትኩም ፀጊብኩም ስለ ትገብርዎ ትሸብዳዕዳዕ ኣብቲ ኣብ ሕፂትኩም ትገብርዎ ዲኮሬሽን ንዓኻትኩም ይምልከት ሓንቲ ነገር ሓደራ ክብለኩም ዝደሊ ነዚኣ እውን ቆሪፅኩም ሸርክ ትብልዋ እሞ ክትጥቀሙላ ዝደልያ ነገር ግን ኩልኩም ኣሕዋትና ኢኹም ደቅና ኢኹም እቶም ትፀርፉና ደቅና ማስቲካ እንዳገዛእና ዘዕበናኩም ቆልዑ እቶም ትንእድና ኣሕዋትና መሓዙትና ስንፍናናን ብቕዓትናን ትፈልጡ ስለዚ አዲስ አበባ ምስ መፀ ሓደ ሰብ መመርዓዊኡ ሆቴል ይካረ ቃል ኪዳን ምድሪ ሓበሻሲ ሓንቲ እዩ ዶግማና ሓደ ቀኖናና ሓደ ትውፊትና ሓደ ኣብቲ አዲስ አበባ ዘሎ ቤተ ክርስቲያን ቆራብያን ንውሽጢ እዮም ዝኣትው እቶም ዘይቆርቡ ከዓ ኣብ ደገ ሰላም እዮም ቃል ኪዳን ዝኣስሩ እታ ቃል ኪዳንሲ ኣብ ደገ ሰላም ዘይትገብርሎም ነዞም ደቅኹም ነዞም ኣሕዋትኩም እቶም ኣብኡ ዘለኹም ኣቦታትና ካህናት እቶም ኣብኡ ዘለኹም ኳዕናናት መኳንንቲ እቶም ኣብኡ ዘለኹም ክኢላታት በብውልቀ እውን ረኺበ ዘዘራረብኩኹም ሰባት ኣለኹም ትሰብለመ ይሰምዕን እዩ ትሰብለመ እሞ እንታይ ክእከብ እዩ እምበር ሓቅኻ ነርካ ኢልኩምኒ ሕጂ እዚኣ ተሓጋገዙ ሓደራ ዝብለኩም እቲ ዝጠፍእ ዘሎ ገንዘብና እዩ እቲ ዝብደል ዘሎ ውላድና እዩ ንምንታይ ቤተክርስትያን እንዳሃለዎ ከሎ ሰንበት ሬስቶራንት 300,000 400,000 ከፊሎም ንቃል ኪዳን መእሰሪ ሰንበት ኣብኡ ውዒሎም ሰሉስ 2 ሚልዮን ፈረቃን ሂቦም ሆቴል ንመርዓ ሰማይ ዝሃገርኩ ተቃል ኪዳን ነፍታ ደገ ሰላም ዘይትገብርዋ ቶም ኣቦታት ካህናት ኣብ ሬስቶራንት ቃል ኪዳን ሲርካስ ዘይትፈልጦም ቤተክርስትያን ቃል ኪዳን ዘይእሰረቶም ሽሞም ሒዝካ ከይድካ ካርድ ስርሒኻ መፂኻ ካብ ምሃብ ኣብታ ቤተክርስትያን ቃል ኪዳን ተእስርዎም ዝርከባ ኣበል መቕሽሽ እንተልየን ከዓ ሃበኒ ዘወደ ይግበአኒ ናይ ተኽሲ ዘይትብልዎም ፃዕዳ ብፃዕዳ ክቡራት ኣቦታተይ ኣሕዋተይ ኣነ ዝፈልጦ ነገር ይዛረብ ዘለኹ ክትዕርይዎ ከዓ እንደሊ ሕጂ እንድሕር እዚኣ ዘይትኸውነልኩም ኮይና ከዓ እታ ተኻርዮማ ዘለዉ ሆቴል ሰዓት 5 እንተኮይና ትኽፈት ሰዓት 5 ኣቲኹም ፍርቂ ሰዓት ቃል ኪዳን እሲርኩም ወሕስ ቆፂርኩም ካብኡ ናብ ምምጋብኩም ናብ ፃውትኩም ዘይተኣትዉ ኣብታ ሆቴል ከዘይትውድእዋ ካልእቲ ሆቴል ንምንታይ ምክራይ ድልያታ ሰብ ይበኪ እዩ ዘሎ ሰብ የማርር እዩ ዘሎ ሓቂ ንምዝራብ ንሳታ ሓንቲ መርዓ ምስ ሓለፈት ከዓ ንሰንበታ ሓማውቲ ኢልካ ሰማይ ዝሃገርኩም ሓማውቲ ካብ ዓዲ ሓትነታት መርዓት ካብ ዓዲ ኣሞታት መርዓት ካብ ዓዲ ኣሞታት ኮታት ካብ ዓዲ ገዲፍካስ ኣብኡ ተሰዲዱ ዝኸደ ህዝቢ ከምዚያ ዝበለ ዳራሽ ተኸፊቱሎ እንዳተባሃለ ሓማውቲ ክትገብሩታ ሰማይ ዝሃገርኩም መንን ክተላል እዩ ሓንቲ ኣዲኹምን ሓንቲ ሓማትኩምን እየን ዝመፃ ዘለዋ እሳተን ከዓ 2 ወርሒ ምሳኻትኩም ቡን ይሰትያ ኣለዋ ኣበይ ዘለ እቲ ዝላለ ሓማውቲ
ንምንታይ ኢኹም ከም ዶግማ ትሕዝዎ እዚ ንምንታይ ኢኹም ከም ሃይማኖታዊ ጉዳይ ጌርኩም ትሕዝዎ ሓማውቲ ዝራኸባሉ ዓልየት ዝራኸበሉ ግዜ ይፍጠረልና ሓደራኹም ነዞም መናእሰይ ሕማቕ ተግባር ንገብር ኣለና ጸኒሕ እንዲ ልምድ እንዲ ዋ በዓል ገለ ገይሮም እንዲዮም በዓል እንዳገለ ከምዚ ገይሮም እንዲዮም ሰብ ከም ዓቕሙ ስገም ከም ቀሪሙ ይብሉ ወለድና ከም ዓቕምና እንድንበር ተሰዲድና ስደትና እንዶ ብግቡእ እንጠቐመሉ ብድሕሪት መርዓስ ሓዳር ኣሎ ክራይ ገዛ ኣሎ በጃኻትኩም ነንባዕልና ንተሓላለ ክቡራት ህዝብና መስደመም ዝኾነና ኣነሲ 1 ሚልዮን ፈረቓን 2 ሚልዮን ከፊልካ ንበዓል ሆቴል ቢራ ዝደለየ ቢራ ለስላሳ ዝደለየ ለስላሳ ማይ ዝደለየ ማይ እንዳቀረበት ሆቴል ቀይሕ ጥብስ ዝደለየ ቀይሕ ጻዕዳ ዝደለየ ጻዕዳ ሩዝ ዝደለየ ሩዝ እንዳቀረበ ሰላጣ ዝደለየ ሰላጣ ዝበልዕ ሰላጣ እንዳቀረበት ሆቴል ሲ 300,000 200,000 ሂብካ ዊስኪ ብደገም ጽኢኻ ኮፍ እንተዘይብልካ ሲያ ሰነፍ መርዓዊ ኢኻ ኣቱም ሰባት ዓገብ ግደፉ ብደቅና ኢና ንጻወት ዘለና ብሕዋትና ብደቂ ሓውበና ብደቂ ሓፍትና ግደፉ እዚ ንዓና ይጠቕመናኒ ንኤርትራውያን ሆቴል ተኻሪኻ ተብኡ ዘሎ ጌርካ ዘይትኸይድ ቢራኻ ሰቲኻ እንጀራኻ በሊዕካ እንደገና ካብ ነፍሲ ወከፍ ጣውላ ሓደ ዊስኪ ክልተ ዊስኪ ቢራ ይሰትን ዝበለ ማይ ሰቲ ዘይኸይድ ኣይላፀን ዝበለሲ ቁማል ይብልዓዮ ይብሉ ቦታትኩም ክንደይ ዓይነት ተግባር ኢና ንገብር ዘለና ናበይ ዝትምክሕቲ እዚ ዕዳጋ ዓለም ተናዊፁታ ወላ ሓንቲ ሲየብ ከይገበርና ሕጂ ዘም ሕዋተይ እዚኣ እውን ተኻለይቲ ነጥቢያ እዚኣ እቶም ተዋፀእኩም ሰባት ቆሪፅኩም ሸርበልዋ እቲ ትብሉና ከዓ ንሰምዖ ኢና ኣብቲ ኮመንት ዘም ሕዋተይ እንትኾነ ሕማቕ ኣይትዛረቡ ሕማቕ ኣይትፅሓፉ መገምገም ኢኻ እዩ ሰብ ዘለዎ እዩ ዝፅሕፍ ዘለዎ እዩ ዝህብ እንድሕር ፀርፊ ትፅሕፉ ኮይንኩም ፀርፊ ኣሎ ብልብኹም ማለት እዩ ፀርፊ ከዓ ክቡር ሰብኣይ የብለካን እዩ ናብታ 3 ነጥቢ